فیسبوک رقم یوتیوب ولی نیه، سخت تره، خیلی سخته. یوتیوب خو آسانه ولی فیسبوک سخته. یک هدیه که دل یک مهاجر را شاد کده باشم، یک کوچیک سهمی به خاطر شادی دل یک مهاجر داشته باشم که از این پرده؟ این پرده خو فعلا روش به قرار توان. نقش هزارگی جور کردن، ماشاءالله. گله دخترا امروز، لبی آو امروز، گله دخترا امروز. بابای آمود شنه؟ آمود شنه، آمود شنه. برو موفق باشین دیگه. بابای تو خیلی خوش دارم خو. زیاد خوش شدیم، شما خوش شدیم. انشالله موفق باشین. نکن، غلطی نکن. خدا از غلطی. آقای فیض فکری 15 ماه ده اونجا ده زندان بوده، خیلی ظلم کده ده سر مردم. همون نفرایی که ده گرد گوشش بوده، نانی از اونا را خورده، شیری از اونا را خورده. شیرین زیبو، جارجو مایی تابو، جارجو. خیلی خوب شده. 5 دقیقه شد، از اون طرف که رفت 1 ساعت بود، این کم تیزتر بود نه؟ آره. دیگه رسیدی بخیر در شهر باتن. سلام علیکم علیکم، خوش آمدین از برنامه از ما. امیدواریم که جور، صحتمند، خوب و خوش باشین. شما خبر ندارین که مو ده کجایی، دیگرم خبر ندارم مو ده کجایی. نه. خب ما آمدیم یک جایی که می‌خوای یک کاری کنیم. چیز کار کنیم؟ فیض یک دانه فیسبوک داشتک، یک دانه فیسبوک پیج داشتک که او تازه مونتاژ شده. خیلی خوشحاله، خیلی زیاد خوشحاله که از خاطر که واقعا زحمت کشید، فیسبوک را مونتاژ کرد، زیاد خوشحاله و به پاسی زحمات شی که بخش یوتیوب و فیسبوک، و فیسبوک رقم یوتیوب ولی نیه، سخت تره، خیلی سخته. یوتیوب خو آسانه ولی فیسبوک سخته. او رو مونتاژ که زحمت کشید، بخش یوتیوب همچنان هم خود کار مونی، زحمت می‌کشیم. امی چند سال میشه تقریبا از وقت که ما فیض شناختم که خوش داره که یک دانه دمبورا باشه، دینگ دینگ کنم یاد می‌گیرم، دینگ دینگ کنم یاد می‌گیرم. هزار کس که گیر نه، یک دفعه می‌گیره، یک تمرین مونه، خلاصه یاد نمی‌گیره بیچاره. چرا که از خود چی نیه، خود دیست آدم که باشه خوبه نه. باز در این شهری که ما هستیم یک دانه لاله هسته که امو رقم یک دمو خانه یک زندگی مونه، امونجا دمبوره جور مونه. ما که در اینجا آمدم، لاله گو که قصه کده، گفت اینجا دمبوره جور مونه. خوش شدم به خاطر که زیاد فیض خوش داره دمبوره دیشته شه، زیاد خوش داره یاد دیشته شه، ولی از خود چی نیست، از او خاطر یاد نمی‌گیره. و می‌خواهیم که به پاس همی قدر زحمت هایی که بلده فیسبوک پیج خو کشید، بخش یوتیوب می‌کشه و زحمت می‌کشه و اینا، یک دانه دمبوره امزی نمونه‌ش موری سعی مونیم کدامش خوب شه کدامش نیه، بلده‌ش می‌خری که خوش شونه. و بعد از او یک دانه قوما مهمان کده، قومای خودون از مو که دمی چند روزی که شما شاهدین دیگه، شاو میمو روز میمو، شاو میمو روز میمو، امروز یک قومی خودون از مو مهمان کده. امیدواریم که خوش شین بایه، لایک، کامنت، سابسکرایب از یاد شم نره. در فیضم تبریک بگین برد که یک دانه دمبوره بخری. خاله گل، لاله موگه که دمبوره باید با چوب توت جور شونه، ولی چون در اینجی چوب توت نیسته، اینا رو هم زی چوبای معمولی جور کده. آفرین که بازم از امی قدر زحمت می‌کشن جور می‌تینن. دیگه مو یک دانه‌ش را در انتخاب خود لاله که امویش که بهترین باشه، صدایش خوبش باشه، یک چند مدت دوام کنه، اونو مویش را می‌خری دیگه. لاله، اینا تو پیشنهاد تو کدام شه؟ ما یک نکته کوتاه می‌تونیم اضافه کنیم؟ نه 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 نه، 100%. ولی خود لاله سر کار بخشش باشه، سر کار بود، از او خاطر گفتیم خیر، خوب آماده باشد بخیر، اگر خواست پیش دوربین مایه. خیر، اما هم اشکال نداره. اشکال نداره؟ ما یک مرتکه پیر هستم ولی نه نه، او رقم نگین. خب می‌خوایم که خدمتش نه که یعنی این دمبورایی که ساخته شده، آره. اینا هیچ وقت به خاطر از این نیه که ما از این درآمد پولی داشته شم. چون ما موقعیت مهاجر درک منم، خودم 10 ساله که مهاجر هستم. می‌خوایم اکثرا بیشتر به خاطر یک هدیه که دل یک مهاجر را شاد کده باشم، یک کوچیک سهمی به خاطر شادی دل یک مهاجر داشته باشم که از بیماری های استرس روحی روانی، حتی خدا نخواسته از مثلا خودکشی. آره، دقیق. و افتخار دارم که تا حالا حدودا 40 دانه را هدیه کدم بخش مردم. جور باشین. یعنی باور کنید هر کدام از این مثلا 8، 9 روز کار ده کار داره. اگر ما می‌تونستیم که بازم اینا اصلا مفت هدیه کنیم. جور باشین. نه نه، زحمت می‌کشین، زیاد زحمت می‌کشین. خب لالا، انتخاب از تو کدامش، یک کدامش مو بگیری در نظر تو؟ یعنی می اردویش یک، ایش کم مستعمل شده. خب. ولی یک چیزی که هدیه حداقل که میم دست اول باشه در نظر. خب سه، همیشه پس می‌گیری. سه، جور باشین. لالای گونی که در جاکارتا یا بوگور یا هر کجای دیگه زندگی مونین، اگر خواستین، لالای کار مونه، زحمت می‌کشه. هر کس خوش داره که دمبوره یاد بگیره یا دمبوره بزنه، تا وقتی که مو همینجا هستیم، اگر لازم داشتین ویدیو از مو روش کدین بگین، مو میری. اگر نداشتین 100% اگر بخوایم شاید پست مونین، نه لاله؟ آره. حتما در کجا که بخواین دیگه. خیلی خوب شه. خو مو همیش ره می‌گیریم لالای دیگه. بریم سی کنیم که فیض خوش موشه یا نموشه. خو الای گل، لالای موگه یک دانه استودیو جور کدوم، بس حیف بود که اور اوش نموکدیم. بریم سی کنیم، ایره به عنوان ازی نشان میدیم که امی لالای گونی که در وضعیت بد در اندونزیا یک ذره روحیه بگیره، یک ذره خوب شونن. ماشاءالله، ماشاءالله، واقعا. این استودیو به این معنی فقط یک رنگ‌آمیزی باشه، این نشان خودش مفهمیم. اره، اره. این قدامت چند صد ساله، هزارگی. این پرده؟ این پرده خو فعلا روش باید قرار توان. نقش هزارگی جور کردن، ماشاءالله. یار، یک استودیوی بسیار هزارگی، همیته قشنگ مصباح استودیو رو خو می‌خوانین دیگه، بلدی از خود خو. ماشاءالله شمو هنرمندین دیگه بیخی، این وسایلایش بیخی آماده. اگر هنرمند نیه ولی خوب بسیار روش مصرف کده. واقعا دست شم درد نکنه لالای گو که. اصلا هدف به اینه که مثلا چرا وقت از ما هدر وچک، چرا خانه هم خلاق نباشه؟ اره، اره، راست. ما مثلا انشالله اگر خودنمایی گفتن، نه، نه، خواهش. مثلا بدنسازی ورزشی خیلی دوست نمایش بیلم. بعد از مدت ها می دستای نزدیک از ما یک ورزشکار هم خیلی خوب بوده. خیلی حرفه‌ای شه. این چیزا به عنوان خودنمایی، به این که مثلا یک جوان چرا شاد نداره. دقیقاً. یک برنامه خیلی امیت خوب قد لالای 100% می‌گیری، به خاطر ازی که امی جوانا، لالای گونی خیلی وضعیت روحیش بده، انرژی بگیره. سر یک دیگه سی کنیم، از یک دیگه انرژی بگیریم، از یک چیزی خیلی ناچیز، یعنی می رقم جای جور کده دیگه، شمو خودون چی موشنین دیگه. امزو وقت خو باید استفاده کنیم 100% دیگه. لالای دست شم درد نکنه، واقعا انرژی میدین مورا، واقعا خوش شدیم که ما دمی سفر شما روش کردیم انشالله. سه. به خاطر ساختن یک آهنگ تقریبا 4 دقیقه و 7 ثانیه، ما این هزینه‌ش روپیش در زبان نمریم. یعنی لباسا، یعنی کمودا پر از لباس زنانه که اون دخترای ایروبیک باید قد از ما مثلا رقص می‌کردن. مجوز رفته گرفته از جایش هم تعیین شده بود دیگه. خیلی خرج‌های دیگه هم، متاسفانه یک مشکل دیگه پیش آمد دیگه، اون لغو شد. به خاطر یک آهنگ 7 دقیقه 30 میلیون باید مصرف کنیم. نباید از اره، اره، اره. در این شرایطی بد که هیچ کدام از ما شرایطی نداره. خو لالای، انشالله که از این وضعیت بور شونی، ده کشورهای دیگه بوری، انشالله از این بی‌سرنوشتی همه مو بور شونیم. جور باشین، آمادیم سی کدیم. انشالله اگر وقت تنیستی، لطفا یک وقت بیلی همه مو یک برنامه خوب امیتر دوستانه و امی درد دلای همه مو بیان کنیم. جور باشین دیگه. خو الای گو بریم دیگه، ادامه برنامه رو شما لطفا سی کین. خوشحال شدیم، وقت همگی شم خوش دیگه. لالای خداحافظ دیگه، خیلی خوش شدیم. خداحافظ. این لالای هم زحمت می‌کشه. خو عزیزان دل، امی رقم که مینگرنین، مو بلده لحظه آخره که اوش مونین در خانه دوست عزیز ما آقای نظری که شما در برنامه حتما دیدین و بازم بلدش نشون میدیم آقای نظری را. بسیار تشکر از آقای نظری که این همه ما زحمت دی اتاقش گرفتیم. خودش خوش در دالیز خو کرد، خدا خبر ده کجا خو کرد، I don't know، خبر ندارم دیگه. خیلی خوبی کرد دیگه. دیق میشم، خیلی دیق میشم دوستا. اگرچه صبحانه را خورده، اینا کس پسم در وقت آخر یک شوروا آورده، شوروای گوشتی گاو را آورده. این ما کس میگیم که نکن، ما را گناهکار نی، غدر خوبی نکن از من دیگه. کسته بله دیلم خود غدر شیرینی نم که برم کسته میتر کسته. ایمال کسته یک سر دیقش داریم دوستا، به خدا دروغ نمیزم. تمام کسته رئیس نه لباسا رو جمع کرده. اینجی یک شهری بود که امی قصد اندونزیا بودم، یک سفری بسیار خوب داشتم در این شهر. واقعا دیق می‌شد دیگه. اینا رو غدر گپ بزنیم وایم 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 دیگه. این شوروا رو مخوریم، ویدیو حتما ادامه داره دوستا. سیل کن که مو ده کجا موری، چی رقم موری، تا کجا رو مرسی. تمام کسته بس بعدا سلام میدیم. ما دیگه شوروا رو مخورم. خود تو یک دفعه راستی دوستا امیر خوب سیل کنین می. سلام علیکم دوستای عزیز، خوبید؟ بخیرید؟ جان مال شم جوره؟ جان مال شم جوره انشالله. اره دوستای دیگه، می قهوه هم دیده چیم بوم قنجقیم خیلی خوبی ده. اگر هر جایی که می روش کدین قنجقش خوبی کن، بگین که می قد فیض تو غدر خوبی ده، بگی که هر جایی که روش کدین. وظیفه از ما، بعد از 10 سال شما رو دیدیم، واقعا خوشحال شدیم. یکی ده کابل همسایه بودی و دوم از اینکه ده کم یک جای بودی دوستا، یک رفیق بودی نه؟ آره، آره. چندین مدت ها یک جای بودی دوستا. این می خانه شی، اتاق شی، این می رقم خلاصه اتاق مهاجرت دیگه، شمو ده دل نگیرین خلاصه. ببخشید دیگه، خدا شما از بزرگواری خود. آره، خدا شما از بزرگواری خود. دیگه می رقم دیگه نمود دمبره هسته که دوستا قرار بورم جاکارتا، توفی تمنجویه. دیگه با امان خدا. تمنجو، are you ready? Yes. خب بیننده‌های عزیز، امی رقم مینگرنی روزای دقای آخره از این اتاق کسته خاطره من. دیگه انشالله که ای لالای گو بورش نبوره. دیگه یک زمزمه مونه لالای جان. سلام علیکم. سلام علیکم. بیا یک زمزمه کنو. زمزمه دیگه. شروع کن. نه، هیچ. پایم درد. پایم درد. نه، نه. بس بخشت رحیم. خب دوستا، موریم بوروم کم کم بارش گرفته. گرمی، گرمی خیلی بارشه. بیا اوقس بارش نیه. الیگو خانه شما آباد دیگه، ما یک الیگو بیت کالاشویی کنی، بابا ده خانه خوا امروز، گله دخترا امروز، لبی آوا امروز، گله دخترا امروز. بابای آمود شنه؟ آمود شنه، آمود شنه. برو موفق باشین دیگه. بابای تو خیلی خوش دارم خو. تشکر. خیلی خوش دارم، بخشید دیق میشم. موفق باشین دیگه. کارهای خوب. زحمتات رو بخشش کنین دیگه. خواهش می‌کنم. زحمت نیست. نه، زحمت دادیم شما. دیگه احمد لالای تو هم همچنان دیگه. بسیار خوش آمدین دیگه، انشالله که موفق زنده و سرفراز باشی. بیا تو. سفر خوب پیش رو داشته باشی. ما گفتیم دیگه. خداحافظ شیم باشه دیگه، با امان خدا باشه. خداحافظ شی، انشالله موفق باشید دیگه، بخیر برید. مو سفر خوش داشته باشی، شما هم کسته به در جان قن از اینجا بور شنین برین. خب دوستا، این جای زندگیشه، این خانه شه، سالها اینمی منده. امیدوارم که تنبوره خیلتو مینه. نه، او نزدید. نه دیگه، او بعدا میشنم. بعدا؟ آره دیگه، با امان خدا. تو بابای چی فکر نی؟ چند سال دیگه مو استودیو اینجا هستی؟ نو، با امید خدا ده 2 سالگی، با امید خدا دیگه بس دیگه. 10 سال میشه. آره. 2 سال خو بس 100%، اگه نه دیگه هیچ دیگه. 2 سال با امید خدا موری. خب. دم ضرب 2 سالگی. انشالله، انشالله که بری. با امید خدا موریم. دیگه. احمد بگه گوشیز. ما گفتیم بابا. نگفته، تو بیا. تمام، ما دیق شدم. نه که رقم بیش دیگه که دیق شده. لالا، میرم اینجا میشینم دیگه، خودی مورم خب. بیشی دیگه خب. نه، او که برو نردیشیم بیشین دیگه. ما برم گاو گوسپور نگاه کنم. او گوسپو خیر اونجا موجود. نفر هست، ها؟ می‌تونی؟ هموت را دیگه. هسته؟ هسته. چی گپا؟ هیچ گپا نیست. موفق باشی. یک چیز دیگه هم موگی. چیکار موگی لالا؟ مور گفتم دیگه. نه، چی گپا نه، چیز دیگه. خیرات موگی، چیکار موگی؟ خیرات. خیراتیه؟ برو بخیر، برو میگه. خیراتیه؟ چی گپا گفتم دیگه. خداحافظ لالای. مو رفتی. خان امی پایا، امی خان امی پایا هم تد نخ. خیر، تا بال شما صبر کن. باید بیا در یوتیوب هم که بگی لالا. خیر نه باش، او در تیک تاک بخیر. آفرین. او بالاخره ما نه. نه، این دفعه در تیک تاک نخد بای خدس. هم پیام رگه بخوانه. ما شد بلاک کده شد بیخی. خان لالای خانه تنمینج بده، دمو خبر شدی. مقصد نمادی بی. تو باش خو. باش ما شون کسا میگه ای گفته. یعنی می‌گفته. بگی، بگی. یعنی می‌گفته، یعنی می آدم گفته. ته بشیر گفته. ته بشیر گفته. ته بشیر دیگه خداحافظ تو. خداحافظ دیگه، موفق باشی. نره دیگه. نه، پیش نرین دیگه، عذاب میشین دیگه. پیش نرین دیگه. بار ما بریم با موتر میشید. پیش نرم. مگه این مشام پیش نرم دیگه. شو برم ما. او چی گپا؟ بهترینی، بهترین لشکری. لشکری جان بهترینی. گپی لشکری یعنی. نکو، نکو. نکو. نه، دیگر از دیستم که خدا ورز پورتن مختلری. نکو، نکو، بری. خب، خب. نکو. چطوری؟ بخشم دیق نمیشه که ما برم؟ والا بلدیت خیلی زیاد دیق میشه. راست بگی. وجدانن. این یکی از گپای یک شوخی یک راستی. به خدا او تر دیق میشم بلدیت تو جای نادر تو به قرآن دیق. راست میگی؟ یه ندم او رئیس دیگه، با اجازه شون دیگه. تو ما تمام. بلده هر دوی شم، نه بلده یک شم، بلده تمام آقا هم کل یک شم. چند وقت والا تازه شناس شدیم. حالی شما از راستی مورین؟ واته محمد بشیر تو مورین؟ واته محمد بشیر جان مورین؟ نه، من نمورم. زیاد خوش شدیم شما شدین، انشالله که موفق باشین. نکن، غلطی نکین. خدا از غلطی. در فیلم سیل یقه کلان معلوم باشه. هر کسی رو میگم می‌زنه. هر کجا ما رو می‌زنه. در فیلم سیل دیگه چه معلوم میشه. حاجی نادر تو. خداحافظ شیم دیگه. رئیس، حاجی نادر. بالای سلامت باشین، جور باشین، خوش شدیم شما روش کنیم. انشالله که همه شیم جاکارتا باین بخیر. نه، پی همونجا جای میشه. اوشن واز دی. اونو درگه چیزی نیا که موتر نزد، نیا کن. لشکری. چیکار کنم؟ ما را خاطر از که بند ما خیر ما بلا. خب. لشکری لاله جور باشی. یار ما گفتین دیگه احتیاطی ده جلن. انشاءالله که باز شمور بینگرنم جور و صحتمند و سرفراز بینگرنم بخیر. انشاءالله که بخیر برید. خیلی ما خوشحال شدیم، خیلی دیق شدیم به خدا. خواهش کنم، خواهش کنم. مقصد ما یک چیز دیگه بلدیت موگیم. چی می آجای نادر تو اگر اگان کمبودی از طرف جناب لشکری بوده شه، بلده تمن آقای، بلده رئیس کل، ما را خیلی ببخشین. از به خدا اینا، یعنی این میار کل راته محمد بشیر حلال کده ما را. اینو که ما اینو کم ناترسی کدم، اینجم قچاق حلال کده، اینجم از بس کنم. او تر ظالمن. مگم اگان کمبودی بود شما را، اگر کمبودی بود ما را ببخشین، خب؟ خواهش کنم، خواهش کنم، لشکری. نه، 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 خواهش. شما کشکی ار ما باین، ما به ابوالفضل خوشحال میشم. خواهش کنم، انشالله که باز بینگریم. شما را او قدر دوست دارم، او قدر دوست دارم که دیگه، اینا رئیس دیگه. I love you. I love you. I love you. گرم کوف نه. مکمتر دی. خب دوستای عزیز، دیگه می‌خوام بخیر حرکت منیم. موریم طرف کجا موریم من؟ بندرگاه، نه؟ ای خدا. موریم طرف بندرگاه دیگه دوستا. واقعا روزای خوبی بود، یک چند روزی که اینجا بودیم واقعا خوش تیر شد دیگه. ما خیلی واقعا دیق شدیم. دیق نشدی؟ خیر، انشالله اینا همه‌ش باید جاکارتا کاراش جور شد، از اینجا بره. خیلی زحمت کشید، بینندای از مو مشکل دیگه. کوشش نهایی خو کردیم که برنامه خوب خوب حداقل بلده عزیزایی که در اندونزی هسته، بی سرنوشت، وضعیت روحیش خرابه، یک کمی مثلا امو چیزای مثبت را نشان بدیم د زونانه که یک ذره انرژی بگیره. خیر، این روزا تیر میشه. اما دیگه نالایگو روش کدی همه جور مو رقم مثل از خودون از مولی 8 سال، 9 سال، 10 سال شده، 12 سال شده، همینجا بی سرنوشته. ولی هیچ چیز از ما نماین می که ما گوش کدی خودون از ما حداقل انرژی گرفتیم، خوش شدیم دیگه. بخش فیض که بیخی خوش گذشت. هر ای معمولا در سفر مو را خیلی خوش نمایه، ولی همین سفر اولین سفر بود که خیلی تاپش خوش بود. آره. تعجب کنم بخش از ما باید ماندنی شده. آه، بخدا. خب دوستا، بیننده باشین، موری در بندرگاه موری، از اون از این طرف هم کشتی های سرعتی موری، کشتی نموری ها، در کشتی های سرعتی موری بخیر. خاطری مو که چند دگری شده. خیر، دگری شده مردم اگر زندگی. تو خو چیزی، تو خو ریجکتی. از ما یک شینگ امید است هنوز از سازمان. خب اگر رفت یاردیم، اگر زنده مند یاردیم زنده بمونی، اگر مرد یاردیم بمونی. نه، ما چرا؟ ما تا بالا 100 گلم یک گلم نشکفته. خب دوستا، ادامه برنامه را سیل کنیم که ما در کجا. آره دیگه، با امان خدا. از مور سیل کنه. آره، برد که بریم. خو علیگو، عرضیم به حضور مبارک شیم. اینمی راه را که اوش مونین، مو هم ده جایی که از مسیر راه خو، البته مو طرف چی موریم، کشتی موریم، ولی از مسیر راه ده جایی هم دیم که آقای فیض فکری 15 ماه ده اونجا ده زندان بوده. خیلی ظلم کده ده سر مردم. همون نفرایی که ده گرد گوشش بوده، نانی از اونا را خورده، شیری از اونا را خورده. از طرف همونجا که بخشه شیر دیده، ای اونا رو بازی دیده، گفته شیر خو اگر ندین شمو را از اینجا شیرای از نار خورده، نان از نار، موگفت سبزی های از نار می‌گرفتم ده بینی از تمام کینه مخورد جمع مکدم، ده بینی کاسه شیو مکدم، بینی دیگی برقی شیو مکدم، جوش می‌دادم مخوردم. امروز موگه که امزی پیش کمپیم یک دفعه تیر شنم، پیش زندانیم که سی کنیم زندان ازی چی رقم استه. دیل ما سیر یک دفعه همونجا تا کنم، دگیر امیگریشن بدیم، بگیم دیگه این دفعه 15 ماه بود، 30 ماه عذاب موشه، اینه میرم اینجا بشینین که خوب عیشت معیشت کنه. خوب عیشت معیشت کنه. کمک کمک امزی غرور شی کاهش پیدا کنه. ما اگر دمونجا اموقس ظلم کردم داخل کمپ، دوستا امیقس، دوستای دور و بر امیقس ما رو دوست داشته، وش کدین در ویدیو. خلاصه ماست مردم قدر دوزی دیگه، قبول داری؟ ما کس کلگیش از محبت بوده اون طرف. ریخت منده نه؟ این آشاد برار دوشنک ده یک سره ده درون بوده. لالا، از بیخ که ما قره قره برفا، از بیخ زندانی فیض. ای بیچاره. استه اینجا تاشتی؟ سرخ دیگه. اینمی خانه سرخ. ای خو خوب شی بوده دیگه. نه، نه، این میدان فوتبال. اینمی او داخل شی. اینمیه. داخل امزی بودی؟ ای سرشم رقم زندان واری، نه؟ بسته شه. ای، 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 ای. سرش سگو. برامدو اجازه بوده، نه برو. سرش پوده، سرش پوده تا اونجا. ای، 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 سرش اکتا پوت. ناشاد. آسموری دوش نمی‌کردی؟ نه، والا کس اکتا بله، فقط یک اتاق بوده دیگه. خب، دیگه تماد یا نماد؟ خاطره هم خوب داشتم در اینجا، هم خاطره بد داشتم. خاطره خوب میشه بود که رفیقایم که فعلا در کشورهای مختلف کلگیش رفته، عروسی کده، دو سه دن اولاد داره، حتی باز دنش پس آماده اینجی. اون ما رفت و بدر کلش مرا فراموش کرد و هیچ ده یاد دیگه نمادم. این خاطره بد شی. خاطره خوب شی اینمی بود که اینمی جا آمادم، همو رفیقا همین جا فعلا تا بال تشریف داره هسته. یعنی یک تکیه دل از ماست. فکر کنم که یک ما تنها ده اینجا بدبخت بیچاره نیم، اینا هم هسته. آره، راست میگه. خو نازنینا، یگان دوستا فکر نکنه که بخشش خیلی زندانی بودن، به خاطر که کسایی که تازه مایه، تا زمانی که ریفوجی نشده اجازه برو رفتور نداره، نه؟ نه دیگه، چون کارت باز ده گیر ایمیگریشن اگر بایه، اون چون غیر قانونی تو رو میندازه ده یک دنه زندانی سربسته. او دیگه چانس و طالعیه که تو تا چند ماه را ده اونجا مومنی. نفرایی هم هسته که تا امیال را 3 سال، 3 سال هم منده نفرا، نه؟ 3 سال، 4 سال نفرا داخل کمپ بوده، بعد آزاد شد. آره، 3-4 سال ده داخل یک امو رقم جای سربسته، خو زندان دیگه. از برون همو تر است ولی داخل زندان بوده دیگه. حیف همون زمان که امی کامره گوپرو نبوده که خوب ویدیو می‌گرفتی، ها؟ دوستا رو می‌گفتی لایک کامنت کنه. اینی قضیه شاید پیسه دار می‌شدی، بر می‌شدی، نه؟ خب، به هر حال شکر که نجات پیدا کردین. لالای شما بودین دیگه، کمپ بودین، نه؟ والا ما 42 ماه اونجا بودیم. ای، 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 ای. ای فیض رو مگفت 15 ماه منده، ده آخرش کالا مالای چیر می‌کرد، راست بود؟ تایید منی؟ آره، آره. ماست دوزی می‌کرد، تایید منی؟ بیخیش، آره. بیخیش تایید. ماست دوزی می‌کرد، کالا مالای چیر می‌کرد. دیگه چیکار می‌کردی؟ یک دفعه به نظر موضوع کردی، خود چیکار کردی، بگفتی؟ نان سعی نمی‌داد، این نقص برین می‌داد، قد این نقص چیزی، سوبی پر از کافور. سوبی کافور دیده اینا را. فکر ننین زیدی. امزو بعد دیگه ما زندگیم جور نشد که جور نشد. خاله موفق باشید. بریم دیگه، یک 10 دقیقه، 20 دقیقه دیگه بخیر می‌رسیم دیگه. کشتی رو سی کین. خدا شما رو عمر بده. لایک کین، عذاب مشین. خو عزیزان دل، رسیدی. این هم مثل ایرپورت لیه دیگه. قراره که کشتی های سرعتی سوار شنه تا منجو. امروز بلده بار اول کشتی سرعتی سوار موشه. قدر سرعتی نیه، ده اون دیگه جایه. خب. آموده. ما تیزتر شم. خب ما گفتم چی سرعتیه؟ بیا. او تو گران خوش گرفته؟ والا نه، می خیلی مو ورزشیه. ها. باش بوریم دوستا که چی رقم موشه. باتم، باتم، باتم. خداحافظ شما لیگو، واقعا ای صدیق شو. جور باشین، زحمت های خو ببخشین زیاد. خداحافظ. چطور حس حال تو؟ بیق شده فیض. خو خیر، انشالله که اینا جاکارتا باید به خدا چند روز. آره خیر. خب بریم ادامه شی تیکت کنیم نازنینا، باز ادامه شی سی کنیم. کشتی های تیزه. درایور کشتی کاپیتان میگه، نه؟ درایور کشتی کاپیتان. دوستای داخل کشتیه، کشتی های خیلی تیزه، خیلی هم تو سرعت داره، هم سرعتی والا یه دیگه. مابین خیلی لوکسه، خیلی تمیزه، خیلی دراز هم هست. تمن هم کسته زیادتر تیک تاک است دیگه. یعنی خوش زیادتر تیک تاک است. مو دیگه یک راه دیگه پشت سر داره. مو می‌خوای، مو تمن می‌خوای بری سر بام، بری ده بال بشی. تمن بری. بری، بری. دوستا، ما بلدش نشون میدیم که بال خیلی خوب جایه، اما اینجا خیلی AC داره، یخ، خوب جایه نه؟ خب، کشتی نو رسید دوستا، کشتی نو رسید، کشتی نو رسید. که حرکت کنیم بوری بخیر دیگه. یک ویدیو بلدش می‌گیرم که خیلی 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 کشتی سواری رو خوش دارم. اون دیگه تازه رسید. خب دوستا، مو بخیر حرکت کردیم که از کشتی ها دور شده رایی. تمن، بیاردی می خواندن کنی دی بغل. لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم. یک عالم امیده ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم. یک عالم امیده ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم. تو میخندی گلها میخنده قد از تو، میخنده قد از تو. تو میخندی گلها میخنده قد از تو، میخنده قد از تو. دکانی عسل را ده لبای تو دیدم، ده لبای تو دیدم. دکانی عسل را ده لبای تو دیدم، ده لبای تو دیدم، ده لبای تو دیدم. لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم. یک عالم امیده ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم. یک عالم امیده ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم، ده چیمای تو دیدم. دو ابروی تو پولی صراط بهشته، صراط بهشته. دو ابروی تو پولی صراط بهشته، صراط بهشته. بهشته دزو چالی کومای تو دیدم، ده کومای تو دیدم. بهشته دزو چالی کومای تو دیدم، ده کومای تو دیدم، ده کومای تو دیدم. لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم. یک سفر داشتیم، 45 دقیقه شد. از او طرف که رفت 1 ساعت بود، این کم تیزتر بود نه؟ آره. دیگه رسیدی بخیر در شهر باتم. باز بخیر از صبح چی داریم دیگه؟ صبح پرواز بریم طرفی جاکارتا. عزیزایی که در باتم هستین، مو رسیدی جاکارتا. عزیزایی که در چیز بودین، در تنجونگ پینانگ بودین، به امان خدا. نمودره؟ ما هم به خاطر رقص می‌کردم. خب دیگه به امان خدا دوستا، باش که کم ذره منظرم بلده. ادامه برنامه را تا جاکارتا شریف سی کین. ادامه برنامه را حتما دوستا بیننده باشید. رسیدی. حالا گو بالاخره رسیدیم. از پشتی تاشتیم. بیچاره چیزی ده گردون شی. بسیار احساس ماندگی نی ده نظر ما. تو چرا نمیگیری؟ ما اینه نیر گرفتم، اینه نیره. حدیث کال خودیم بیلا گرفتم که نمرویم سوخته.